شہنشاہ تبریس ءِ حکومت ءِ 15می سال ات۔ پیلاتوس یہودیہ ءِ حاکم ات و ہیرود گلیل ءِ۔ حنا و کائفا بنی اسرائیل ءِ مستریں پیشوا اتاں۔ ہما روچاں جنگل ءَ یحییٰ ءَ را خدا ءِ پیغام رست۔ آئی ءَ اردن ءِ درسیں علاقہاں گناہاں چہ توبہ کنگ و بپتسمہ زورگ ءِ واستا تبلیغ کت۔ چہ وتی گناہاں توبہ بکنیت، بپتسمہ بزوریت، تاکہ خدا شمئے گناہاں پہل بکنت۔ یسعیاہ نبی ءِ صحیفہ ءِ پیشگوئی انت۔ یک نبی جنگل ءِ تہا پیغام دیگا انت۔ خدا ءِ راہا بیائیت و آئی ءِ ہبراں بمنیت۔ آئی ءِ راہ تچک و راست کنگ ببیت۔ ہر جہلگ بار دیگ ببیت۔ کوہ و چمپ بروبر کنگ ببنت۔ چپ و چوٹیں راہ تچک کنگ بباں۔ جہل و برزیں کشک روپگ بباں۔ گڑا ما نجات دیوکا گندیں۔ گڑا ما چے بکنیں؟ گڑا ما چے بکنیں؟ اے شیطان ءِ چکاں! تو چہ ما چے لوٹئے؟ مارا سوج بدئے، ما کجا راہا برویں؟ اگاں کسے ءِ کرا دو پشک است، یکے ہمارا بدنت کہ آرا نیست۔ اگاں کسے ءِ کرا ورگ باز انت، دگرا بدنت۔ واجہ، ما بیگار گروک ایں۔ ما چے بکنیں؟ بیگار گرگا کسے ءَ تنگ مکنیت۔ تو چے گوشئے؟ ما چے بکنیں؟ پہ زور کسی زرا پچ مگریت۔ ہچبر کسے ءَ را بہتام مجنیت۔ وتی پگار ءِ سرا گزران بکنیت۔ مارا بگوش، تو واجہ عیسیٰ ئے؟ من آپا گوں بپتسمہ دیگا اوں۔ یکے پیداک انت، چہ من گیش مزن شان انت۔ من آئی ءِ کوشانی کشگ ءِ لائق نہ اوں۔ آ شمارا روح القدس ءَ گوں بپتسمہ دنت۔ ڈل آئی ءِ دستا انت، آ پگاں چہ گلہاں جتا کنت و گلہاں کنزیا مان کنت۔ روح القدس کپودرے ءِ صورتا واجہ عیسیٰ ءِ سرا نازل بوت۔ چہ آسمانا توارے اتک، اے منی دوستیں بچ انت، من چہ اشیا باز وش اوں۔ واجہ عیسیٰ ءَ 30 سال ءِ عمرا تبلیغ بندات کت۔ آ چہ اردن ءَ واتر بوت۔ روح القدس آئی ءِ کمک ات۔ آئی روح القدس ءِ سوج ءِ سرا تاں 40 روچ ءَ جنگل ءَ داشت۔ ہمے روچاں آئی ءَ ہچ نہ وارت۔ اودا شیطان ءَ آرا چکاست۔ شیطان ءَ گوشت، اگاں تو خدا ءِ بچ ئے، اے سنگ ءَ حکم بدئے کہ نانے ببیت۔ کلام ءَ نوشتہ ایں، انسان پہ ہاک ءُ نان ءِ ورگ ءَ زندگ نہ بیت، بلکیں خدا ءِ حکمانی منگ ءَ چہ۔ شیطان ءَ چہ برزیں جاگہے ءَ آرا دنیا ءِ درستیں ملک پیش داشتاں۔ من ترا اے درسیں اختیار و دولتاں دیاں۔ اے درس منی دستا آں۔ من اشاں کسے ءَ را ہم دات کناں۔ اگاں تو منا سجدہ کنئے، گڑا اے درساں من ترا دیاں۔ خدا ءِ کلام ءَ نبشتہ ایں، وتی مالک وتی خدا ءَ سجدہ بکن، بس ہمائی عبادت ءَ بکن۔ پدا شیطان ءَ آرا بیت المقدس ءِ مینار ءِ سرا اوشتارینت۔ اگاں تو خدا ءِ بچ ئے، گڑا جہلا دور بکن، چیا کہ خدا ءِ کلام ءَ نبشتہ ایں، پرشتہ ترا وتی دستانی دلا دارنت، تانکہ تئی پاد ہم پدرد مہ بیت۔ خدا ءِ کلام ءَ اے ہم نبشتہ ایں، تو وتی مالک وتی خدا ءَ مہ چکاس۔ واجہ عیسیٰ پدا وتی کسانی ءِ شہر ناصرت ءَ اتک۔ چون ئے؟ جوڑ اوں۔ سبت ءِ روچا آ عبادت خانہ ءَ شت۔ آرا گوشتش، چہ یسایا نبی ءِ صحیفہ ءَ لہتے آیت تلاوت بکن۔ روح القدس منی سرا نازل بوتہ۔ خدایا منا دیم داتگ کہ من غریبان نجات ءِ وشیں حالا بدیاں۔ خدا منا دیم داتگ کہ من قیدیاں آزاد بکناں و کورانی چماں پچ بکناں، لگتمالاں آزاد بکناں و اے جارا بجناں کہ ہما زمانگ اتکگ کہ خدا وتی بندہاں نجات دنت۔ راست گوشیت۔ اے صحیفہ ءِ پیشگوئی مروچی پورا بوتگاں، انچو کہ تلاوت ءِ وہدا شما اشکت۔ پیشگوئی پورا بوتگاں؟ بلے بس واجہ عیسیٰ ءِ بارہ ءَ انت۔ ما چو باور بکنیں؟ بے شک شما اے بتلا گوشت، اے طبیب وتارا جوڑ بکن۔ شما چو ہم گوشت، کفرناحوم ءِ معجزہاں ادا وتی میتگا ہم پیش بدار۔ بلے من گوشیں، ہچ نبی ءَ وتی میتگ ءَ عزت نہ بیت۔ واجہ عیسیٰ ءَ اے ثابت کت کہ نجات دیوک من اوں، خدا ءِ گچینتگیں کہ مہلوک ءَ نجات دئیں۔ یہودیاں آرا نہ منت۔ آہاں واجہ عیسیٰ چہ کوہ ءِ سرا جہلا چگل دیگی کت۔ بلے آ چراہانی دستا در اتک۔ وتی راہا شت و گلیل ءِ شہر کیپرنہوما اتک۔ چہ روم ءِ حکومت ءِ ظلم و زوراکیاں ہچ قوم نہ بچتگ ات۔ درستیں مردم چہ ظلم ءِ آماچیں زند ءَ آزات بوگ ءِ واستا نجات دیوک ءِ راہ ءَ چارگ ءَ اتاں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ پترس، تئی بوجی ءَ جاگہ است؟ استیں۔ آ مارا یلہ دیگ ءُ روگا انت۔ مارا ہدایت کن۔ مارا ہدایت کن۔ مارا ہدایت بکن۔ یک رندے دو مردم بیت المقدس ءَ عبادت کنگا اتاں۔ یک فریسی و دومی بیگار گروکے ات۔ فریسی گستا اوشتات و دعا کنگا لگت، خدا تئی شکر انت کہ من اے دگہ مردمانی وڑیں لالچی، بے ایمان و زناکارے نہ اوں۔ خدا تئی شکر انت کہ من اے بیگار گروکے وڑیں گناہگارے نہ اوں۔ ما ہفتگے دو روچ روچگ بئیں و وتی آمدن ءِ سرا دہ یکے دئیں۔ بیگار گروک دور اوشتاتگا و آئی ءَ وتی سر جہل کت، وتی دلبندے جت و گوشت، اے خدا، منی سرا رحم بکن، من یک گناہگارے اوں۔ من شمارا گوشیں کہ فریسی ءَ نہ، بلے بیگار گروک ءَ خدا ءِ نظرا راست گوشت۔ ہر کس کہ وتارا مزن لیکیت، آ خدا ءِ نظرا کمتر بیت۔ و آ کہ وتارا خدا ءِ دیما کمتر کنت، آ مزن کنگ بیت۔ بوجیگا جہلانکی ءَ ببر، گڑا تو گوں سنگتاں داماں دور بدئے۔ اے واجہ، ما سجہیں شپ ءَ جہد کتگ، بلے ہچ ماہی نہ گپتگ۔ تو گوشئے گڑا من داماں دور دئیں۔ یعقوب، یوحنا۔ یعقوب، یوحنا، وتی بوجیگا مئے کرا بیارێت۔ بیائێت، زوت کنێت۔ ما اتک نکنێں، مئے کرا ہم جاگہ نیست۔ اے باز آں، سک باز آں۔ واجہ، من گناہگارے اوں، تئی ہمراہی ءَ نہ کرزیں۔ مترس، تو مردماں منی امتی کنئے۔ بیائے، منی ہبراں گوش دارێت، شمارا دائمی زند رسیت۔ خدائے راہا بروێت، شما خدایا گندێت۔ خدایا بلوٹێت کہ آ نزیک انت۔ ناشر وتی راہا یل بدنت، ناراست وتی ہیالاں پاک بکنت۔ درست خدائے راہا بیاینت، خدا آہانا معاف کنت۔ گڑا شما گوں وشیا راستیں راہا روێت، گوں ایمنیا زند گوازینێت۔ آ پیداکیں، بچارێت۔ واجہ عیسیٰ، منی یکیں جنک ءَ بچائین۔ واجہ، رحم بکن۔ آئی عمر 12 سال انت ءُ مرگی انت۔ واجہ، گوں من بیا۔ یاہر، اپسوز انت۔ عیسیٰ۔ تئی جنک ءَ وفات کتا، واجہ ءَ تکلیف مدئے۔ پریشان مبو۔ ستک بکن، تئی جنک زندگ بیت۔